گئی آدھ دولت شام رہ گئی بابا جی تھباوے ہا دو قبراں بناوے ہا ہیک تے لکھیا معصومہ بئی تے لکھیا اصغر ایک وین کریا تے آکھیا سیدہ نال میرے سانگے مک گئے جنہ کو دیتے نہیں عمر دراز فر جنہ کو نہیں دیتے ماتمی پتر تاف گناہگار ہیں تو کریم محتاج دعا ہیں اساں ظرف دے مطابق منگنے تائیں شان دے مطابق عطا کرنے ساڑے ہاتھ خالی نہ لوٹن انہ دی عزت و عظمت دواستی جنہ دے صدقے کائنات بڑھائی دعائیں شرف قبولیت عطا اللہم صلی علی محمد آل محمد و اجل فرج دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز نال آنکھوں میں غم جاگتا ہے حسین کا مٹی میں مل گئے ارادے جدید کے رہ رہا ہے آج بھی پرچم حسین کا لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین سارے لبیک یا حسین یا حسین لبیک یا حسین حیدری ریاض سین بیمارے ایکسیڈنٹ ہوئے ہسپتال وچ داخلے سارے آمین آکھو چاہ بیمار دی بیماری دا واسطہ مالک صحت عطا تعداد زیادہ ہے صلوات دی آواز کم ہے ملت علی صلوات پڑھو آؤ بسم اللہ ایک صلوات اچھے آواز نال ہور بھی پڑھ میرے بھتیجے سائم رضا نوتک صاحب مالک بابے دے درجات بلند فرمائے حاجی ناصر عباس نوتک صاحب دے فرزند ارجمند مالک عرشان دے بخت لاوے اور بی بی بابے علا مقام مطاف اجازت ہے میں نوکری شروع کروں اس در تے بات نیت دیئے اس در تے بات حیثیت دی نہیں بولو بسم اللہ الرحمن الرحیم انما الاعمال بالنیات ہر عمل دا دار و مدار نیت اجازت ہوئے تو میں 4-17 جناب دے گوش گزار کراں جڑا بندہ بیٹھا مجلسی چے حاضر نہیں بیٹھا منت والی بات نہیں جو میں ترلے پاواں تو پھر تو میرے نال بولیں میں طاہر ممبر تے ایک بات کردہ رہنا میں حیران ہاں اس بندے تے جڑا بندہ جنت دے ماحول وچ بہ کے جنت دا خریدار نہیں بندا کیا کہنے کیا کہنے کیا کہنے تیرے سنن دے آباد رہو تو آڑی زندگی ہوئے اللہ تو کو وسطہ رکھے بانیان دی محنت مالک قبول اللہ ساڑا مقدر کے نہ چنگا بنائے کہ ذات ہدیت نے ساکو ہادی عطا کی تن اللہ سارے محمد عطا کی تن بسم اللہ الرحمن الرحیم اولنا محمد اوسطنا محمد آخرنا محمد کلنا محمد میں کو ممبر دی عظمت دی قسم ہے اللہ سارے محمد عطا کی تن اللہ سارے علی عطا کی تن یا علی تیرے چاہنے والوں کی خیر ہمیشہ خیر ہر گھڑی ہر پل خیر
وج گج کے آکھا کر یا علی، ڈر ڈر کے یا علی نہ کھیا کر، بڑی ضرورت ہے تو چپی رہ ونے، میں مطمئن ذاکرہ ستر رہدا، علی بلندی دا نام ہے، علی پستی دا نام نہیں۔ بولو سارے محمدن، سارے علیین، سارے سیدن، سارے دے سارے بے عیبن، جیڑا اجائیں چپے اللہ کیڑا چنگا مقدر بنائے، 14 دے 14 اللہ ہی 4 دیواری عطا کی تن، در در تے ونجن دی سا کو ضرورت نہیں پئی، اے علی والے دا مقدر۔ پھر حکم انہاں کو مننا، سوچنا نہیں، سوچ تو بالا تر، جتھا ساڑے ذہن مقدن اتھو انہاں دے نوکر شروع تھی دن، بندے حیران ہو ونجن تا مقدر ہے، بندیاں دی سمجھی نوکر نہیں آندے، پھر علی کی میں آسی ہاتھ چاہ کے جڑے بندے کو نام ہے حیدری، پھر نیت دی بات، جیڑا بندہ بھی انہاں دے در تے خلوص نیت نال جھک منگن اچ دیر ہے، انہاں دی عطاؤ اچ دیر، بسم اللہ بسم اللہ، مولا رزق کی اضافہ فرمائے، مالک زندگی اندراز، سایہ قائم رہے، غور کرے، شاہی ریت اولاد حکومت تخت چھوڑ کے 14 دے در تے جو آئیے مقام کیا ملا ہے، جنت جنہاں دی ملکیت ہائی وہ ماں دے بغیر بولے نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، الحسن والحسین سیدہ شباب مالکان جنت، وارثان جنت، حسنو اماں دے بغیر نہیں بولے۔ اللہ بس میں یہی پڑھنا چاہتا، جمعہ دا دن مجسمہ رحمت نبی دا ویڑا، جناب فضا حسنین شریفین دے برتن سنوار رہی، میں سلجھے لوگنج کھڑا سنوار رہی ہے، رحمت کل نبی دے قدم رکے، بیٹی طبیعت دکے حالے آدھے لکھ احسان شکر کریم اللہ دا میں راضی ہے۔ نبی فرمائے تخت شاہی ریت اولاد حکومت سب کچھ چھوڑ کے ساڑے در تے آئیں، پلنگ تے نہیں بیٹھی، مٹی تے بیٹھی، میں بندہ چیک کرنا چاہنا جندے دلی چاہری دی ویلا ہے، میں 17 کھاں تیرے ہونٹوں کو حرکت نہ ملے، مقدر دی بات ہے، سار چاہ کے پیا دیئے، امتحان نہ گھنو، اس تخت نالوں تھوڑے در دی مٹی افضل ہے۔ اوئے مہربانی سے یا علی علیہ السلام، بیدار ہو جو کوئی
پھر فرمایا متا اولاد دی یاد آندیو، فرمایا تیری نبوت دی قسم، تیری رسالت دی قسم، تیری صداقت دی قسم، تیری شرافت دی قسم، انسانہ تھک پونی ایک قبولیت دی مہرے جو تیرے آنسو آ گئے۔ یاد اولاد دی نہیں آندی، فرمایا کیوں؟ فرمایا جلے ڈی لاہن دے نیڑے آندے نا، دو موتی دوڑ دے آندے، ایک موتی دا نا حسن ہے، دوجے موتی دا نا حسین ہے، سجے زانوں تے امیر باندھے، کھبے زانوں تے غریب باندھے، امامت والی زبان نال جلے اممہ کر کے سرینن تھکاوٹی میری مکوے دی۔ جتنی تھکی ہوئی ہونی ہوں جلے گلچ مہی پاک کے میں کو سرینن نا اممہ، چلو تیرے آنسو آ گئے تو میں تیرا رخ نہ بدلاؤں، وسدائی ڈٹھیس اجڑدائی ڈٹھیس، وسدے ہیں تو جگ تو سونے، اجڑے تو واتین اجڑے جو قبرہ نال قبرہ نہ رلیاں، کوئی کتھے کوئی کتھے میرے دیکھ رلین قبرہ بولو جائیں ہائے نہیں کیتی میں اندے تے سوال کرے نا، جنت البقی ستی پئیے، ماں کربلا ستا پیے، پوتر دھی ستی پئیے شام، پوتری ستی ہوئیے مسافرہ لے قبرستان، دعا مانگ رستے کھل ونجن شام دے، بی بی دے روزے دی مالک محافظت فرمائے، دشمن دے شہری آجی قبر کلیے، کوئی قافلے نہیں، شام وچ کلی ستی میں تیرے چہرے کھڑا پڑھدا، کئی حاضرن کئی غیر حاضر بیٹھن، آخری ویلے رسول دا، آخری ویلے سجے ویکھے کھبی ٹھڈا صاحب رہے تے فرمائے کن گئی ہے میری بیٹی فضا، جیڑی ذاکری دا تو قائل ہے، میں ایک ذاکری دا خط کھڑا پڑھ دا، قریب آکیا دی آئی کھلوتیاں، نبی فرمائے میرا آخری ویلہ ہے، آج میرا دل دے تو مانگ میں دیوا، واہ بھئی واہ، صدقے صدقے قدمت جھن پئی عبید اللہ، آدھی جڈن دی تھوڑے در تے آئیاں، منگن دی گنجائش نہیں بچی، میں کیا منگا؟ نبی فرمائے آج میرا دل ہے، مانگ میں دیواں، میں کو ممبر دی عظمت دی قسمیں، ٹھڈا سائی بھرستے آدھی منگ دیاں، عطا کرو میرے ایک چاہ، منگ دیاں عطا کرو، نبی فرمائے منگ آدھیے میری زندگی ودھاؤ، بسم اللہ پتران دے شاروں نہیں، میری مجال ہے میری زندگی، بچہ میرے رے میری زندگی، نبی نہیں جاندہ جاندہ آئی نا، جو کیوں منگی اس آخری وقت ہے، رحمت کل نبی دی ہنجھو لڑین، ٹھڈا صابر کیا دن زندگی جو منگی ہے کرے سے کیا، آدھی زندگی منگی ہے جی میں ظاہرہ نال گزاریے ہمیں عالیہ نال گزاریے،
واہ بھائی واہ، واہ بھائی واہ، تیرے جوڑا وندہ ہی صدقے مجا لے میں بسم اللہ میں نوکراں میری مجا لے مٹی تے بیٹھ کے رومن والے دا بڑا مقام ہے حکمن آکھ سکدا ہے منتا نا حکمن جو رسول دی دھی کو پیارے ہو ای ہنج دی خاطر جنت دے در تے کھڑی راس حاطف غیبی دی آواز آسی بطول جنت نہیں ونجنا فرمیسی اتنے تک نوے سان جتنے تائیں میرے حسین دے رو وڑا اندہ پتہ ہی قبر اچ لگڑ منگی زندگی تے مل گئی زندگی ایک ایک لفظ دی میں شرح کرا نا بڑے وقت ہو گئی ہے مظلوم دی سنا خانی کر دیا 27-28 سال ہو گئے میں کو ممبر دی عظمت دی قسمیں بزرگاں 4-17 مسائبی مقا دیتے جڑے قبریں سم گئے وہ پڑھ دین زندگی منگی تے مل گئی زندگی اگلی منزل گنی نے وچ مدینے دے بی بی دی ماں بن گئی کربلا آ گئی تاں بھرا بن گئی آ گئی جہاں شرابی دے دربار وچ ات بی بی دے سر دی ردا بڑھ گئی جیڑا روندے سچیندہ نہیں جیڑا سچیندہ حسین دا کچھ نہیں لگتا رجب دی 28 ادھرات دا ویلا ٹرا حسین منزلہ مک گئیاں کربلا کس گئے زیور مل گئے لاشاں تو گزاریاں فضا نال آگ لگی کوفے آئے شام دے راہا شام دی قید وط رہائی وط وطن دوبارہ شام وط سنگت نال ٹر پئی علی دی دھی رول کے مر گئی ایک قبر تے بہ گئی سمجھ گئی ہیں جو میں کیا آباد راویں آباد راویں آباد راویں ایک قبر عالی ہے بھائی اے رات رومن والا سجاد ہے میرے دیکھ پانی نہیں خون کھڑا روندہ وین ہکو کھڑا کریں دے وطن مرے ہاں مل پوے ہاں شام تمہیں کو کھا گئی ہے ہائے اور ڈھائی مار کے رومن والا جناب فضا قبر تے بیٹھ چاچا حد ہو گئی ہے وفا دی پڑھن والے پڑھ دن وفا جناب عباس تے موک گئی میں آدھا رشتے چ بھرا ہائی علی دا پتر ہا وفا موک گئی لیکن موک ہون دیتے گئی جیڑی رشتے چ لگ دی کچھ نہیں ہائے بندے جیندہ نال نہیں نبھیں دے فضا قبرہ نال گزاریے بندے شہران چ نہیں گزریں دے فضا جنگلان چ گزاریے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ ہے کرنا لیا ایک منزل بدھاؤ حیران باہیں تیرا اپنا نصیب اس تو وڈا دکھ کوئی نہیں قبر تے بیٹھئے رت رومن والا رت کھڑا روندے ان سر تے ہاتھ رکھ کے آدھا کھڑے ڈاڈی سر جا کے دے جی مری ڈاڈی سجنہ دے دردوں نے مویاں نال مردہ کوئی نہیں قبر چھوڑ وطن وال جلوں میں وہ کو شیعہ ہی نہیں منے دا جڑائی سطر تے آئے نہ کرے قبر تو سر چاہ کے دے رات رکی کہندہ وطن کیڑا وطن لادے مدینہ آدھے وانج وس مدینے شاباش شاباش
مان واس مدینے میرا ایہو مدینہ جتھائیں رول موئی دی قبر یار تیری دھرتی کو شرف لفظ دی قدر کرنا پہاڑ مسائب دا پڑھنا لا گھر تک دا تیرا روون کافی ہے انہوں پیو تے پتر وطن دو ٹرین انہوں قبر تے بیٹھی ہے سلطان اکبر جتنے تائی نظر آن دے رہے ہیں کانڈ دے دی رہی ہے جلے اکھاں تو جل ہیں قبر کو ہاں اللہ رو کیا دے ایک لحظہ باہرہ اٹھی دیکھ وطن آلے وطن آتے والے ہوئے واہ بھائی واہ شالہ وطن نصیب آباد رہے بھائی آباد رہے تھوڑا میں اقدام میں کائنات کر مجال ہے میری مجال جتا جا ملے مسائب دا احترام کریں میں کدا کہیں کو نہیں جھنکا میرے واسطے نہیں احترام مسائب اچ بے وننے تیری مہربانی میری جرت نہیں جو میں شبیر دے ازادار کو جھنکا جو رسول دی دھی کو بہن پیارے تیری لڑ دی ہانج دی قسم قبر تے رہ گئی پوچھے ہاں کر دی کیا ہے پڑھ دی قرآن ہے بھار پانی باندھی آئی ظاہر آمینہ پانی پلاوے ہاں اجرت واسطے بابا لوگ جے بچ ہاتھ پاوینا کنڈ کر کے آکھیا میں منگڑا لاندی دائی نہیں ضعیفہ پانی جو پلائی اندھی اجرت ہکو وین کریا رو کے آکھیا دعا منگو شالا رات رک ونجے رات رک ونجے 35 سال قبر دی مجاوری کی کتنی نہیں آیا او شیعہ جندی ہائے نہیں تھی بی بی دے حرم تو گھن کے حسین دی زخمی کرنا لی دی جت ستی ہوئیے اے 9 میل دا پیدل پندائی ہائے کار تے بھاوے نہ کار سڑکاں کوئی نین پتھران تے اتنی ٹلی ہے وات راہ بن گئے 9 میل روزانہ آوے نو میل دا پند روزانہ کر دی کوئی بیٹھا ہے مصاحب سننا لا مورخ آل محمد علامہ غلام حیدر کلو مرحوم آل اللہ مقامہ نور اللہ مرکد بسم اللہ دا ثواب ہوئے پڑھ دے ہیں ایک دن قبر تے بیٹھئے نصیر جی میں گلہ این بیٹھی کر دیئے جی میں ماما تھی آمنے سامنے رو رو کے بیٹھی آدھی ہے جڑا دنیا تو ٹرسان تیرا نانا آسی تیرا بابا آسی میرا حسن آسی میرا حسین آسی جڑا میرا حسین آوے ایجو کچھ آکھے اما اپنی دھی کو ٹکی رہی 9 میلہ تے میری ہکلی آئی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ کیا بات ہے ہائے کرنا لے جیدہ رہے بھائی آباد رہے کوئی میری دھی دی خبر 9 میل دپن ضعیفی روزانہ کر عرشان دے بخت لگنی تیری لڑتی ہنج دی قسم آندھی تا روزانہ آئی بسم اللہ دا ثواب ہوئے حافظ محمد علی خان بلوچ یہ انہاں دی سطرے وقت ہر کہیں پڑھئے پہلے انہاں پڑھئے فرمائے ایک دن شب جمعہ مسافرہ لے قبرستان دے باروں جناب فضا کو نہیں لائے گے
ایک شامی تو پوچھا حسین دی زخمی کرنالی دھی دی قبر کہڑی ہے؟ اے شامی آدھا ہے ضعیفہ آج سوکھی ہے لب پوسی آج کیویں آدھے آج ہے جمعے دی رات وارسالہ نیا قبران تے دیوے بلدے پائے حسین جڑی قبر تے دیوا نہ پیا بلدہ ہوئے سمجھ وجے یا حسین دی دی قبر تور لا یار دے آئے تھی دیئے ہاتھ کھول کے بے جھولی پھیلا بے منگ پن گن اللہ وین قبول مجالے میری مجالے جڑی قبر تے دیوا نہ پیا بلدہ ہوئے پچھن دی ضرورت نہیں ود سمجھ ونجے ایا حسین دی دی قبر آ بیٹھی ہائے قبر معصومہ تے آ بیٹھی شبیر دی دی قبر حال گئی حاجی صاحب ناصر عباس تے مالک درجات بلند فرماوے او پڑھ دے ہیں تے کو پتر پیارن حسین کو کوئی نہیں تے کو بھینی تے دھیاں پیاری ہیں حسین کو کوئی نہیں رلیاں قبران حال قبران اللہ اکبر کلی ستی قبر حلی تے وین آئے ڈاڈی تھک پونی ضعیف ہیں نہ آئی کر اے میں ہاتھ بدی کھڑا تیرے رومن واسطے نہیں تیرے حاضر بان واسطے میں کو ممبر دی عظمت دی قسمیں قبر کو ہاں اللہ کیا دے میری نوکری ہے جتنے تک میری زندگی دے ساہنا میری نوکری ہے غریبی دی سطر اگلی سن گنے قبری چرو کے پیا دی اچھا آندھی تا روزانہ ہے سن دے ہیں ہیک رستہ شام چو مدینے ویندے سن گنے آدھی ویندے قبری چرو کے پیا دی کدائیں راہ نہ لگی آئی کر قبر تے جھان پئیے تے آدھی بیٹھے ہی راہ نال آمن دی وجہ رو کے زخمی کرنا علی قبر پیا دیئے متا کوئی مدینے تو آندہ پیا ہوئے ان دے کول پچھیا میں کو ڈسے چار رات رک گئی ہے سی آجا رو دا ودے میرا سجد واہ واہ نہ بن امیر غریب بن کے آیا کر واہ بھائی واہ واہ بھائی واہ رات رک گئی ہے گزر گئے دہاڑے مک گئے 35 سال 5 محرم صبح دا ویلا اللہ اکبر علی دی دھی قبر تے بہ کے پہلا ختم قرآن دا کیتس کوشش کیتی ہے جو میں اٹھا نہیں اٹھی سکی جھان کے پیا دیئے آلیا قبری جو ہے جی اممہ آدھی پہ نوکری موک رہی ہے اممہ تو کوئی بیوارے سے آدھی کہہ کو صدا آدھی میرے سجاد دے باکر دے لگ رنہ کر یار آباد رہے سونا لگ دے ماتم جوانی نصیب ہوئی قبر تے بیٹھی مدینے دو موکی سجاد داڑی سڑیں دیئی میرا آخری ٹائم بچ دی نو سادت مارے اس رات رومانا لے دی حالت کیڑی آئی زہر ملی ہوئی جگر کپیچ کے بہر پیان دے آیا میرا اللہ میں تیرے کول پچھتا قدیمی ازادار بیٹھے ہو جائیں بدماشت بغیر برکے دے ماں ٹردی گٹھی آئی ہوں دا جگر زہر جو کہا جگر کپیج کے بیٹھ جناب محمد باقر علیہ السلام قریب آ کے پوچھ دن بابا رت نہ رو
کوئی دنیا دا وکھرا درد یاد ہے؟ پتر دا منہ چم کے دے موقع دا جو گواہ ہیں، بازار دربار نروار کئی گھنٹاں دی پیشی، پھپھیاں دیاں چادراں دا منگنا، یہ رات نہیں رک دی۔ میں قبر چی روسا، میں جنت چی روسا، زمانے دا دستور ہے بھرا بھیڑا دے ناج بنینن، میں دنیا دا ایڈا وڈا غریب ہاں، شام غریبہ آئی، میری بھیڑ میرے سران دو آئی، رو گیا دی آنکھ بھار، اکبر دا قاتل میرا ناج لٹ لیا، او بھیڑ لٹی گئی ہے، واہ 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 واہ، ہائے کیتی کر آباد رہویں، وین قبول ہومنی نہیں رک دی رات تے بچ دئی نا، اگے شام کھا گئیے ہن زہر مکا گئے، پہلے لگا وہاں شام داڑی دا آخری ویلے قدم چم کے آدھے تھوڑی یہ حالت ہے، شام فرمائے ونجنا ضروری ہے، شریفہ کو احسان نہیں بھرو۔ اتھا پیو پتر اتھا قبر تے جھان کے پیا دیئے، ترائے ساڑھ مارے میں کوئی نہیں آئے، پردیس ہے میں ہکلیاں، میں تیرے کلیجے دا اندازہ کرے نا جو کتنا تیرے جگر اچدار دے، قبر تے بہ کے بیٹھی آدیئے جیندہ کوئی نہ ہوئے دفن ہوئی ہوئے دے، وارث نہ بڑے لوگ تانے دیسی، نوکری کرے دی رہی رول کے مر گئی، واہ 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 بھئی واہ، قبر تے بہ کے آدھی بیٹھیے، کیڑا دکھے جڑے دکھے چ میں بھائی والنا، سجاد کنڈ تے جھلیا میں ہتھا تے جھلیا، ان دی کنڈ زخمی میرے ہاتھ سے، سن سے اللہ اکبر، اجم بیا وین مکہ نہیں، یا حق علیہ ڈاڈی میرا سلام، بس وین دے قریب آواں، اللہ اکبر، سر چائز اے بھلانا لاندی دائی نہیں، جے کو حسنین اممہ سڑینے ہیں، اے بھلانا لاندی بابا دائی نہیں، سر چائز چہرہ ڈٹھیز، اکھاں وس پئیم تے رو کیا دی، آپ آئیں بابا نہیں آیا، کئی بندے شامل نہیں ہوئے، مسائب کوئی منت دا نام ہے، یہ تیرے کلیجے دا درد ہے، جتنا درد ہو دے اتنی ہائے تھی دیئے، ٹھڈا صابر کہہ دے گلے نہ دے، میرے بابے کو زہر کھا گئی، آدھے میں نہیں بچ دی، ٹھیکڑی مرتبہ میں کو شام دا سنگتی ملا، اے انگلی درازن تے پیس نگاہ، قبر تے جھنی ہے تے غش کر گئی، آؤ بشو میں کائنات قربان کران، تیرا دھیان نہ بدلے، احترام مصائب وچ میرا ویر کھلو گے، بزرگان دی اولاد ہے، تو میں کداں شبیر دے مداح کو انتظار نہیں کرے، مجلس میری ہو گئی ہے جیڑی میں پڑھ جیڑی ذاکری دا میں قائلہ وہ تیری ہنج آ گئی ہے، دو ہو رہا ویسے، بسم اللہ، صدقے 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 صدقے، میرے دیکھیں میں مر جاواں ہا سترہ نہ پڑھا ہو، تو چپ کر گئی ہیں، شاید تیرا ذہن بدل گئے، مسائب میں ہون پڑھنا ہے، تیری لڑ دی ہنج دی قسم ہے، جلے آکھسنا سجاد وڈا غریب ہے، رات رومن دے بعد وطن تے موت آئیے،
بھیڑا کول ہیں میں ہوں دی غریبی تے رنیاں 10ویں دا ڈیہا جمعے دا روز ہا زخمی حسین ہا گھوڑے دی واد ہاتھی چائی کہیں ویلے سجے کہیں ویلے کھبے ایو کو جادا ہا کین گئے میری کمر دا زور پاس کین گئے میرا عقب آباد رہیں آباد رہیں شل وین قبولوں منی طبیعت ملا تے دو وین کراؤں اللہ اکبر انتقال ہو گیا حوران جنت نے غسل لیتا کفن فضہ دا میت تیار ہو سن گے نہیں جنازہ پڑھاون واسطے ملائک آ رہے امام کو انتظار ہے کہیں دی جدہ وطن تو ٹوٹی وڈے پتر داؤد نے وصیت کی تھی پردیس کوئی غریب میت ہوئے گزرے نہیں جنازہ آباد رہے آباد اگلی سطر بزرگا دے ہیں شام دے راہتے پانی پلاوے آؤ کافلے گزرے نہ پانی پلاوے آؤ کافلے آمیں نہ فضہ دے پترانو اطلاع ملی تھوڑی ماں شام دے راہتے کافلے آنو پانی پلے بزرگا دے ہیں گلیں دے ودے ہیں 400 گھوڑے سوار داؤد سالار میت تیار گھوڑا روکیس پچھان تے موہ کی تیس یحییٰ بھیرا گھوڑا روک اللہ جانے کون بے بارے سے جنجلال جنازہ پڑھاوڑا کوئی نہیں میں کو مادی وصیت یاد آئیے جلنے آئیں جل کے غریب لال جنازہ آباد رہیں سارے شامل ہوئے گھوڑے دوڑائیں نے قریب آئیں اللہ دے آئیں صفا بڑے نے آئیں امام کو کھڑائے داؤد پچھو کھروتا میرے رکھے کوئی ایسا گھر نہیں جک موت لروایا ہوئے آباد رہیں جنازہ پڑھانا پہلے مالک متان تو پوچھ رہا ہے امام دیا اکھاں وسیعن پچھاتے منہ رو رو گیا دے داؤد اجازت تیری ماں دا جنازہ پڑھا آدھے میرے کل جو پوچھ دیا میری کوئی ماں ہے کرلا حیران نبے آباد رہیں آواز ای سنان تیری رول موئی ماں فضائے دربار رلی ہے بازار رلی نروار دین آباد رہیں اجازت ملی تے جنازہ پڑھیا میرے دیکھیں داؤد کانتے ودہ امام دے قدمان تے جھڑے مولا ساری زندگی توارے دردی نوکری کی دی اور دنیا تو ٹر گئی ہے اماموں میں اجازت دے ہو میں ماں نال بولے نا میری ماں میرے نال بولے پتھر دا کلے جائے نہ کرے امام فرمائے بولے بولے سی انہوں فضا دے بچڑے تلین انہوں امام محمد باقر حقل مار کے آدھے دادیو بچڑے ملنا ہے کفن دے بعد کھلین آجے بسم اللہ میرا حسان میرا حسین اللہ اکبر جیندہ رہیں کئی بندے تھک کے بیٹے سننے فرمائے نا ڈاڈی وطن تو بچڑے ملن آئے نہیں آدھے ہوئے لیکن گئے آئیں جڑے ویلے قرآن چاہی کھڑی آئی آدھی کھڑی آئی نہ مارو میرا تسا پھرا آباد رہیں سر چاہ میرے دیکھیں آخری دو وین اللہ جانے زمین پھٹی کیوں نہیں آسمان ڈٹھا کیوں نہیں داؤد ماں دے قدمان دے جھڑے مولا نوکری کریں دی رہی ہے تھوڑی ٹر گئی ہے دنیا چھوڑ گئی ہے اجازت رہو میں ماں دا میت وطن تے دینا پتھر دا کلے جائے نہ کرے وطن دا نام ہے آلیہ دی قبر حلی ہے قبر جوائن آئے باکر ونجن دے
جیندے ہونے او وطنہ تے گھین وینے آدھی پئیے ہوندے جیندے جو ہیں گھلنا ہائے اللہ اکبر میری مجالے جیندے جیندے ہونے لوگ گھن وینے اجازت ملی ہے دو دمادہ میت چاہے میرے دیکھیں ایک گل دا جواب دے دنیا علی دی دھی کول چھوڑیے قبر معصومان دے نال کیوں ہے دو دمادی میت گھدی اللہ معصومان دی قبر تو میت گزری ہے جنازہ جھکنا شروع ہویا ہے روان آلا دو دمادہ میت رکھا امام دے قدمات جھنا آدھے مادہ میت بعد میں سا اے دسا جکی جا چھوٹی قبر کہہ لیے آدھے کیا دیتے آدھے مرو نہا منظر نہ دیکھا میں نکلائے قبری چونڈو چھوٹے کڑی آلے ہاتھ بہر ہیں روکے آدھی بھئیے ہر موڑتے میرے نال رہی ہیں اور کیوں ہیں وطن لتیار شام دی نگری اللہ لعنت اللہ ہے اللہ قوم ظالمین مومن اکرام بڑی منظور مجلس سے دعا کرو علا دار مختار حسین عرفان عباس نیے صف اعضاء ان تمام بھائیوں نیے صف اعضاء مقدومہ کنین اپنی بارگاہ میں قبول و مردود فرماوے مولا کائنات انہیں مرمین نے درجات بلند فرماوے مولا کائنات انہیں مال و رزق نے وچے مزید وسعت عطا فرماوے 16 فروری انشاءاللہ سالانہ مجلس راسی بامقام طارق شریف ہدایت اللہ خان چیئرمین انہوں نے مقام تے سالانہ مجلس راسی جس نے وچے سید الذاکرین قاری القصائد جناب ذاکر سید منظور حسین شاہ صاحب کو ٹردوں ذاکر المحمد بحر المصائب جناب ذاکر عمران رضا جھنڈیر اور دیگر ذاکرین نظام میں انشاءاللہ ذکر محمد و آل محمد بیان فرمیسن مجلس پاک 9 بجے شروع ہوئی جس نے وچے خصوصی شرکت پیر و مرشد بابا محمد نجف علی شاہ صاحب گدی نشین کاٹ کر خصوصی خطاب کرے سن تمام مومنین کو شرکت نہیں اپیل ہے نعرہ تکبیر نعرہ